چیف سیکرٹری بلوچستان عبدالعزیز عقیلی ءِ سروکی ءَ بلوچستان پبلک پرائیویٹ پارٹنرشپ اتھارٹی ءِ ایگزیکٹو کمیٹی ءِ دومی دیوان ءِ جم دارگ بوتگ۔ دیوان ءَ خاران ٹیکنیکل ٹریننگ سینٹر پی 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 موڈ ءِ درچ ءَ چلائینگ ءِ منظوری دیگ بوتگ۔ خاران ٹیکنیکل ٹریننگ سینٹر ءَ را 5 سال ءِ مدت ءِ واستہ نجی شعبہ آنی ہواری ءَ فعال کنگ بیت۔ دیوان ءَ گوشگ بوتگ کہ خاران ٹی ٹی سی بلوچستان ءِ پی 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 موڈ ءِ درچ ءَ نجی شعبہ آنی ہمگرنچی ءِ اولی منصوبہ انت۔ ٹی ٹی سی خاران ءَ 22 جدا جدائیں ٹریڈاں تربیت فراہم کنگ بیت۔ گیش زانگ بیت کہ ٹی ٹی سی خاران ءَ بچکانی ہاترا 17 و جبکہ جنکانی واستہ پنچ ٹریڈ ہوار انت۔ گیش چیف سیکرٹری ءَ گوشتگ کہ صوبہ ءِ نوجواناناں تعلیم ءِ ہمراہی ءَ فنی تربیت ہم فراہم کنگ سرکار ءِ ترجیحاتاں شامل انت و نوجواناناں فنی تربیت دیگ ءِ ذریعہ ءَ بہتر روزگار ءِ حصول ءِ قابل بنائینگ بیت۔ گیش چیف سیکرٹری ءَ ہدایت کتگ کہ ٹی ٹی سی خاران زوت فعالی ءِ ہاترا سجہیں امور زوت ءَ چہ زوت سرجم کنگ بنت۔ اے درگت ءَ سیکرٹری کالجز اینڈ ہائر ایجوکیشن و پی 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 اتھارٹی ءِ واکدار ہم دیوان ءَ ہوار بوتگ انت۔ وش نیوز، کوئٹہ۔